милая, под восточным солнцем добрая душа. Ты с судьбой играл в решку и орла. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб 100 лет вы жили с мамой. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб ты с нами был всегда. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. Твое слово главное у нас в семье, ты родной в Самарканде. السلام علیکم دوستان عزیز، بیننده ها و تماشاگران عزیز شبکه شهنام. امروز جمع تبریکاتی شهنام در دهه میرانکو در خاندان زیبای سفربایمک مهمان هستیم. امروز پدر عزیز را در روز خرسندی از نام فرزندان، از نام ماهین آویتی، ساحل آویتی، سورای آویتی، سنجرکه و کلین پاشا زمیر آویتی تبریک میگویم. این لحظه های خرسندی را همراه شما عزیزان با هم ببینیم. ما آغاز کردیم، رفتیم. السلام علیکم مهمانان عزیز، السلام علیکم پدر مادران، همه شما را با این باغی زیبا، با این خاندان زیبای سفربایمک ماهی رخاله خوش آمدتان بگویم. قدم های شما را بالای دیده میخوانیم از نام فرزندان. برای امروز سرجمی ما صاحب جشن پدر عزیز که جشن زادروز دارد. سفربایمک زادروز مبارک باشد. روز تولد را امروز روز شکرانه را برایتان مبارکباد میگویم. امروز شما را با رخالم را با روز خرسندی، با امروز بیرم، با امروز روز بهترین از نام فرزندان عزیزتان، از نام ماهین آویتی، ساحل آویتی، سورای آویتی، سنجرکه و همچنان کلین پاشا زمیر آویتی صدقا تبریک میگویم. زادروزتان مبارک باشد. بگویم پدر چنین شخصیتی هست برای فرزندان تمامی هستی حیات را، تمامی بود و نبود حیات را برایشان فدا میکند. امروز در همین برمر امروزه پدر مهربان جشن زادروز دارد. میگویند چشمه‌هایی از محبت نورشرار دارد پدر، سینه مانند آتش شعله‌ور دارد پدر، با نگاهش پی برد از حالت فرزند خود، از همه راز نهان دل خبر دارد پدر. در وجودش ذره نامردمی موجود نیست، جز جوانمردی کجا فکری دیگر دارد پدر. بحر اقبال و سعادت در نبرد زندگی از سر جانی عزیزی خود گذر دارد پدر. در بینای خاندان بر شه ستون مانند همه روزگاری هستی ما را به سر دارد پدر. سفربایمک روز خرسندی مبارک باشد. ماهیر خاله امروز بزم زیبا را، روز بهترین خاندانتان را مبارکباد میگویم. ماهیر خاله سفربایمک هم حالی چند ساله شدن؟ 18 یا 18 گفتن یا 28 گفتن؟ بگذارم خیلی از همدیگر دور نشده. دمی پیری به دولت پیری را دیده گشتم برای شمایان نصیب کند. امروز روز خرسندی را، روز شکرانه را مبارکباد میگویم. سفربایمک پدرها چنین انسان بودند که مانند شما انسان ها فقط مهنت حلال کرده فرزندان را به وی رساندند. امروز از نام کلیتانی در جنت دختران نازنین، از نام فرزند عزیز پسرتان، از نام کلید پاشاها شما تبریک میگویم. بگذار همیشه در سر فرزندان مانند امروز یک پیری نورانی شده، دعاگوی شده گشتن نصیب کنند. بگذار در این خاندان زیبا که اینقدر مهنت های حلال که برپا کرده، این دامن کوه را به باغ تبدیل کرده، حج آشی‌ها شود. زیارت عمره، زیارت حج اکبر برای شما نصیب کند. امروز روز خرسندی زادروز را برایتان مبارکباد میگویم.
ishlarim yurishib ketsa gal-magal, kamlarim, g'amlarim bo'lsa butun hal. Dunyoni bir chetga qo'yib eng avval otam bilan onamni Makkaga olib boraman. Kaftidan qadog'i ketmagan hamon, men nodon qadriga yetmagan hamon. Dardimga hech davo etmagan hamon, onam bilan otamni Makkaga olib boraman. Qo'yganman ko'nglimni ko'ngliga solib, orzuyim ushalmay ketmasa qolib, yo'l bo'yi ortimga orqalab olib, otam bilan onamni Makkaga olib boraman. Bigzor onamning niyatha va farzandi aziz Sanjar aka nasib qiladi, rasonadi, hamon xonadoni zebo va boz hajoshiyor shavad. Safarboyamak shuma hoji bobo, Moira xolam va hojiyona guftam tabrik kardan برای ما نصیب کنند. امروز روزی بهترینتان مبارک باشد. بگذار مانند امروز هیچ وقت کسل نشده، بیمار نشده، دمی پیری به 120 سالگی بمانم خیلی باغبان خاندان فرزندان شده داشتن برای شما نصیب کنند. ما باشد در اینجا یک کتاب قیمت‌بهاترین قرآن کریم را داریم و پیش از آن باشد می‌خواستیم گلدسته های زیبا را از نام فرزندان با افتخار مادر عزیز ماهیره خاله تقدیم کنیم. مرحمت، زاد روزتان مبارک باشد. مرحمت. مبارک باشد. امروز روز خرسندی روزی بهترین است. می‌خواستیم تا آماده کردن این توفه ها آمادن و البته بیشتر با تقدیم میکنیم با افتخار پدر، بعد از آن با افتخار مادر. مرحمت، زاد روز مبارک باشد. ای پیری بر نادر توی عاشق ترین دلدار برای راحتی رو هم پسر داری شاق کن پناه با زبان تو با امید و دلگرمی در این دنیای امروز روزی خرسندی است، روزی زادروزی است. ما باشد میخواستیم شیرینی را بریم بعد از آن از همه سخنهای تبریکاتی را شنویم و شیرینی را امروز پیشکشی صاحب جشن ها میکنن. مرحمت، کارداری کاپچه ها را تیار کنن. از صاحب جشن ها التماس میکردیم و شیرینی را میبریم. سفربایامک همراهی ماهیره خاله. Без ограничения. Понедельник или среду, мне без разницы, приеду, потому что день особый, на табло календаря. Хоть на Порш, хоть на Жигули, на Польше, ничего не надо больше, просто быть возле тебя. Ничего не надо больше, просто быть возле тебя. С днем рождения, льются поздравления, здесь сегодня кайф и танцы без ограничения. С днем рождения, для тебя пою на сцене. Ты с годами только лучше, в этом нет сомнения. Я не Пушкин, не Есенин, я стихами не умею. Я могу лишь по-простому, но от сердца пожелать счастья, радости, здоровья. Дачу где-то в Подмосковье, чтобы на твоем столетии вновь могли глаза сжигать. Чтобы на твоем столетии все могли глаза сжигать. С днем рождения, льются поздравления, здесь сегодня кайф и танцы без ограничений.
Ничего не надо больше, просто быть возле тебя. Ничего не надо больше, просто быть возле тебя. С днем рождения, льются поздравления. Здесь сегодня кайф и танцы без ограничения. С днем рождения, для тебя пою на сцене. Ты с годами только лучше, в этом нет сомнения. Я не Пушкин, не Есенин, я стихами не умею. Я могу лишь по-простому, но от сердца пожелать счастья, радости, здоровья, дачу где-то в Подмосковье, чтобы на твоем столетии вновь могли позажигать, чтобы на твоем столетии все могли позажигать. مبارک باشه. یک تا سخن‌های تبریکاتی را میشنویم. ماهیره خدا شما سر میکنید. بعد از برادر و دادر و خواهرشون میشنویم. مرحبا. شما هایم برای روزا رسونم نیورا رسونم من خدا شکر من نیورا دو شما ده هم دیگه تو بیشتر دو خواهد اینشون های جنت نصیب کنم با هم خیلی روزا بینیم با همه کسی کرم خوش اومده همه بود و بدر گویا که من اولا با مردک کار رحمت کنه جا خوشونه در جنت کنه همه اقصیت که من میدونه هم یکتون میدونه ما یاش یا صغیر موندیم هم یکم در سر شده این رو هم سر شده گردن دیگه عمر بینن الهی بزرگ که بچه یکتون بینه یک جا در سلام و صحت سیاد گرده نصیب روزی کنه حج رفتن یکتون دن السلام علیکم بیمون اکوی خدا کوی مهربانی اکر هم یکتون الهی سرت داره اکی که من قطار عربی شما سرت داره اومده کرده امسال خدا خواهد نصیب کنه هر جروان اکی که او که یکم که دیون لیکم جا کشون در جنت شده خوشون السلام علیکم مهمانای عزیز برای امروز ما در خاندان پدرجانم جشن تولد پدرجانم را کرده ایستاده اما تو خوش اومده الهی پدرجانم 100 ساله شوند سرشان درد نبیند دلشان غم نبیند الهی همه وقت روزای نرزه بینند مادر جانم کتی خوش اومده همه تو الهی فقط روزای نرزه بینیم روزای نرزه شنیم الهی همه الهی حج رفتن نصیب روزی کنه هر دیشانه فقط روزای نرزه بینم الهی رحمت همه تون در خوش اومده السلام علیکم در خوش اومده همه وقت همه خیلی روزای خورسندی داشتیم قدم که اونم همه وقت خاک و سلامت باشن دست سری ما پیر و دولت شوند هر سال همه چی بودیم همه روزای نگذاشتیم خوش اومده همه رحمت سلامت باشم پنجرکر و همچنان کلید باشم مرحمت هر دویشان
بگوین شما دیم موتون من درگوی دیما دویم همه چی نیت داشته باشن نیتاشون درستن دویم سری ما خوب سلامت گردم دویم این یا کسی ما تاج درست اونا نیاز کنیم برای پرچی بگوین دویم خسن نشوان خوب سلامت باشن رحمت سلامت باشن. اکنون میخواستم امجا یک رسمگیری کنیم و نبات را برعکس دهیم چون که بعد با پدرها را ناراحت کردن قین است و باشد میخواستیم همه را به تعریف مهر سازیم یک جای همراهی سفر به یک ماهی نکاله بعد از آن سرودهای شوخ میشود و همه را برعکس تکلیف میکنیم. سالروز مبارک باشد. Shabnam gulna
Ay,
اینک عزیزان ما سفر بایمک را در روز خورسندی زادروزشان تبریک کردیم. از نام فرزندان همراه شما بیننده ها و هم دیدیم با ما باشد. خود را احتیاط کنید، در خاندانتان روزهای بهترین باشد، ما باشد، در خدمت باشیم. سلامت باشید.